في المجال الفني البارح كانت عندي لوكازيون وكان عندي لو بليزير نشوف شكون رابح أوغاد المغني والطباخ اللي شيف كوزيني تاني. Grâce à qui? غراسة أنيس حمزة شلوش اللي عرضوا في حصة دوينغ ذا زد. Merci أنا beaucoup. شفتو وحبيت نشارك معكم كيفاش راهو يجوز ياماتو وشنو هي الموسيقى اللي يسمعها. درت فيديو صغير نروحو نشوفو ونعاودو نولو. En confinement, déjà ça fait longtemps, hein, je me suis mis en auto-confinement avec la famille du moment où on a l'hôtel, le restaurant, les activités حبسوا. Donc, واش نقول لك déjà بديت sport, بديت العطاي. C'est bien. Donc, j'ai la chance que ma femme, c'est un peu une prof de pilates. Les pilates, c'est des exercices qui ont été inventés par M. Pilates, très très importants pour renforcer la respiration, le système nerveux et surtout les muscles de l'intérieur. Le yoga, je fais un peu aussi de heat work, graisse et tout. Et déjà, ça me prend 1h30 par jour, là, jusqu'à 2 heures. Où je suis comme cuisinier et حكمتني في الدار على مرا دونك لازم نطيب لها. نحط بزاف الشاف رابح في انستغرام تاعي ولا في انستغرام تاني الشاف رابح وفيسبوك نحط بزاف لي فوتو وبيانتو جو في ميتر دي فيديو دي وثاني لي روسيت مي اوبليجي شغل ماشي تفلسيفه. كاين العدس كاين اللوبيا كاين الخضره. انا ناكل بزاف فيجيتاريان باسكو اللحم سي با تري ريكوموندي الناس اللي على بالهم دايت وكذا. دونك طيب بزاف عفايس هكذايا روز شويه تاع طعام وكذا منا مي سي توجور كرياتيف شغل انتويتيف شغل واش كاين اللي كاين نضربهم بلاطوش تاعي اللي يحبوا يقرعجوا يجوا للانستغرام. ابارتي ثاني واش ندير جون بروفيت اوسي بور ابروندر دي لونغ. جي توجور فولو اميليوري مون ايطاليان اي تو دونك ديولينغو je conseille Duolingo. في عود تلعب في Duolingo. Si je recommande comme film, par exemple, l'enfant qui a réussi à accrocher le vent. C'est un petit garçon dans un pays du tiers-monde dans lequel il n'y a pas d'eau, il y a de la sécheresse. Il réussit à faire un moulin à vent pour extraire de l'eau de la nappe phréatique pour aider son village. C'est un truc incroyable. موسيقى par exemple parce que Duolingo ما يكفيش دونك لازم الطليانيه تاعك تكتب لازم تسمع. je suis revenu un peu classique italien اللي كنت نسمعهم pour تعرفوا كاع الجزائر يعرفوا لا شاتي مي كانتاري والله جيتارا ايمانو لا شاتي مي كانتا la canzone piano piano. Donc ça me permet de rigoler, de me rendre compte de ce que je disais mal, ce que je disais bien et de comprendre enfin cette chanson. Par exemple Bella Ciao, je regarde la Casa de Papel. Donc شفتها على 4e saison تاع la Casa de Papel خوكم من الاولين Casa de Papel en version originale اسبانيوليه يرحم باباك. و لا كازا دي بابيل فيها بيلا تشاو او بارتيجانو تعرفوها هذه una mattina mi sono svegliato oh bella ciao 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 una mattina mi sono svegliato. Aussi un peu ce que j'écoutais avec هذا الكونفينمون تاع beaucoup de introspective يعني تفكر لا نوستالجي تاع تولي بزاف الحوايج اللي كنت تسمعهم. دونك انايا شعبي ولا معطوب ولا بغيل ولا براسانس ثاني tout des trucs à texte que j'ai toujours adoré. Je reviens vers ça. J'écoute beaucoup aussi les choses يخرجوا لك تحت فيديو راب جديده كذا منا موسو جديد من هكذا. je suis obligé d'écouter les textes que je suis en train de faire les morceaux اللي لازم نحفظهم باش كاش نهار نغنيهم لكم لايف. الموسو جديد اللي نديرو فيهم باغ اكزومبل بيانتو وسبيسيال ليكم راني درت لكم موسو صغير. قال لك اللي فات مات قلت لك اللي فات فات. ناس عايشه اللي ما نساتش ما كاش فينا اللي ما تقاش يموت غير اللي ما براش اللي من عمره ما بقاش يبرى اللي ينوض من الفراش. وكيما على بالكم كاع ريحوا في الدار ايفيتيو لا بروباغاسيون تاع الفيروس بالعقل شويه شويه بلا ما واحد لا يخلع روحه ولا ياكل راسو بلا ما الواحد يعمر راسو. داروها بالعاني ما داروهاش درناها ما درناهاش. جافي اونفي دير سا اي تو.
راديو نقول لكم حاجه، راني معاكم على بالي باللي كاين ما يحبوناش، وعلاش؟ في خاطر اللي يحبونا، وان شاء الله دائما لقدام مستعرض لكم. جميع واحد في هذه البلاد يسي يدير حاجه، يسي يافونسي، يخدم يوم الصباح ويكري حاجه جديده، رانا معاه نوقفوا معاه. وانايا راني معاكم براديو نحبكم بزاف، صافي لونطون نتبع نشوف كيلكو زيميسيون هكذا منا كيلكو تروك دي فاصون وين تروح تخرج كعبسه راديو هكذا. اي برافو بور لو ترافاي في، برافو à tout le monde ici dans la radio, bravo à Kali Hassan et merci pour l'invite, merci de penser aux gens qui font bouger les choses في الجزائر et de leur donner une voix, de leur donner منصه. تعرف بكم 99 الناس كانوا يقولوا ما راناش ساكتين، دونك راكو تعرفوا خوكم رابح دون كيشوط شاف رابح ولا ام بي اس الميكرو بليزيس 99 وحنا نقول لكم ما راناش ساكتين.